بقي هي يصل الله مصمم بالين وبنوها بطول بولدتا والسبتا والشبلا هما نجل زكيما بسجاد وبيل باكره والصادق حقا وبموسى ورزا وتقيا ونقيا وبزل اسكر والحجات القائم بالحق الذي يزرب مشايف بحكم ظليا بتقبل بقبول حسن رب دعانا بعليا بعليا بعلي يا صيب الزمان ودركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بواز بلند پڑھو اللهم صل على محمد و آل محمد کائنات خالق تو وڈا ٹر رہیا منظور فرماوے میرے بھائیاں دا صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مل ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے مولا حسین بادشاہ دے صدقے بھائی بشیر دے بیراما دے جوڑ سلامت رہو مولا انہاں دے گھراں تے کروڑاں ہا رحمتاں نازل ہر مومن موالی نو اللہ حجوں زیارات نصیب فرمائے میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماوے ساڈی پہلی تے آخری بہت بڑی دعا ہے ساڈے بارہویں امام زمانہ دا جلد ظہور اس کے عباس جو ایک بار اثر کرتا ہے زندگی دراز ہو تھوڑی مولا غازی بادشاہ تو نہ ملا مولا حسین تو انہوں سلامت رکھے بانیان دا حکم ٹائم تھوڑا رہ گئی ہے مجلس تو فوراً بعد جتنے مومن ازادار تشریف فرمائے انہاں افطاری دے انتظام کیتے ہوئے تے افطاری ہر بندہ کر کے ہوئی سی کیوں میری نہیں گل ہے نا بندے کلب شاہ جی ایک فکر نو چھوڑ کے بیچ چلے ویندے او تھوکا شن لبے تو مڑ اگاں ٹر گیا جدائی کوئی بندہ کسی فقہ نو چھوڑ کے آل محمد دے دروازے تے آندا ہے بابا دی پہلی نشانی ہیں او دے گھر تے غازی دا عالم لایا ویندا ہے حیدری جد علم لگ ونے وت او بندہ تے بندہ کو جا او دیاں نسلاں چ کوئی نہیں تبدیل ہو سکدا میں جی میں تاں گزارش کیتی ہے بے عشق عباس جو ایک بار اثر کرتا ہے عشق عباس جو ایک بار اثر کرتا ہے پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے بسم اللہ کرو بسم اللہ عشق عباس جو ایک بار اثر کرتا ہے
پھر لہو بن کے وہ نسلوں میں سفر کرتا ہے. میں تو پرچم عباس کو سناتا ہوں مصیبت اپنی، نہ جانے کون عباس کو خبر کرتا ہے. سبحان اللہ سبحان اللہ. زندگی ہوئے بھائی لجپال دے خط کھڑا چومدا ہاں، لجپال دے خط کھڑا چومدا ہاں، لگدا اے میں وت وت کھڑا چومدا ہاں، لجپال دے خط کھڑا چومدا ہاں، لگدا اے میں وت وت کھڑا چومدا ہاں، چومے علم دا پنجا انج لگدا اے عباس دے ہتھ کھڑا چومدا ہاں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. زندگی ہوئے بھائی حیدری، سلامت رہو بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی، زندگی دراز ہوئے بھائی. میں بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں. اے خاک نور تو گھت کوئی نہیں. جلدی جلدی میں جناب نو قصیدہ سناوان والا. اے خاک نور تو گھت کوئی نہیں، اوندا بغض فتور تو گھٹ کوئی نہیں. ایک خاک نور تو گھٹ کوئی نہیں، اوندا بغض فتور تو گھٹ کوئی نہیں. میرے گھر تے علم ہے غازی دا، میرا گھر کو تور تو گھٹ کوئی نہیں. سبحان اللہ سبحان اللہ. زندگی دراز ہوندا میں بسم اللہ کرم، میں ترائی واری کر دیاں. اے خاک نور تو گھٹ کوئی نہیں، اوندا بغض فتور تو گھٹ کوئی نہیں. میرے گھر تے علم ہے غازی دا، میرا گھر کو تور تو گھٹ کوئی نہیں. حیدری اور طبیعت رلی ہے فروش ہوئے ہو. ہون میں جناب نو قصیدہ سنام با کلب شاہ جی. میں پنڈال چاہیں تا پیر گلشن شاہ پڑھ دے کھلیان مولا غازی دا قصیدہ، میرے ذہن بن گئی ہے بھئی میں جناب نو وفا دے خالق دی عظمت دے قصیدہ سناواں. تے اونے جڑے بندے روزے آلن چلو او تے نہیں بول سکدے، جڑے ہاں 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 سارے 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 ماشاءاللہ تو نام چھٹی ہے نا بابا کلب شاہ جی. اچھا اچھا چلو چلو مہربانی. اے مولا عباس دی چار شبان نو اس دنیا تو آمد ہوئی ایویں گل نہیں، صرف بتول دے ویڑے خوشی نہیں ہوئی، پوری کائنات وچ خوشی ہوئی. آ گیا بشیر تے اتھوں تائیں ہر ذاکر باو کلب شاہ جی پڑھے ہے. میرا دل میں ایک ستر جناب نو ودھا کے دساں تھو جی اگیرے سناواں. میں مولا غازی دی جد آمد ہوئیے میرے مولا حسین بادشاہ نے. بھائی جان کیا مسئلہ تھوڑا؟ نہیں بول، میں تو کیڑے بول دے بیٹھے ہو انی کو مسئلہ تو میں دسو. اچھا اچھا مولا غازی بادشاہ دی جد آمد ہوئیے تے وفا دا خالق ماں دی جھولی تو ستو ہے. بابا کلب شاہ جی نے اکبر دے بابے نے میرے مولا حسین بادشاہ نے غازی نو ایک واری پیراں تو لے کے سر تائیں ڈٹھا، سر تو لے کے پیراں تائیں ڈٹھا، ہر رنگ چ دوجا علی نظر آیا. وت میرے مولا حسین بادشاہ بارگاہ خالق چ حاضر ہوئے، توحید دربار چ حاضر ہو کے حسین بادشاہ نے اللہ دا ایک شکریہ ادا کیتا. دل ہوئے تو میں جناب نو وہ شکریہ سناواں جڑا اکبر دے بابے کیتا. سناویے بھائی. مالک تیرا شکریہ ہے عباس کی تیری عطا ہے، مالک تیرا شکریہ ہے عباس کی تیری عطا ہے، مالک تیرا شکریہ.
تے عطا ہے مالک تیرا شکریہ عباس کی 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 تے عطا ہے مالک تیرا شکریہ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرا بابا بسم اللہ کرا زندگی دراز ہوئے بھائی سلامت رہو بھائی سلامت رہو بھائی پینگے چا عباس ستے ہوئے میں دسو بڑے کے گل میں بسم جی مالک تیرا شکریہ عباس کی تے عطا سبحان اللہ بسم اللہ کرنا بابا حیدری جناب عباس پینگے ستے ہوئے اس پاسو علی دیاں دھیاں کھڑوتیاں اس پاسو علی دے پوتر کھلین علی دیاں دھیاں علی دے پوتر غازی بادشاہ دے پاسے دیکھ دیکھ کے گل کڑی کل کریں دن سمجھ بطول دیا پاک دعا ہے بری بری چاہیے نو بھینوں کے بھینا مارے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زندگی ہوئے بھائی سلامت رہو بھائی سمجھ بطول دیا پاک دعا سبحان اللہ بسم اللہ بابا زندگی دراز ہوئے بھائی سلامت رہو بھائی یا علی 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 زندگی دراز ہوئے بھائی سار چاہمیں تو میرے پاس میں کہیں میری سین مخدومہ سین آلیہ سین ملکہ شام بی بی بھرا عباس نو ہتھاں تے چاہے میری شان فرمائندن میں پوری زندگی اچ یا قرآن چاہے یا عباس چاہے میری سین عباس نو ہتھاں تے چاہتے غازی دے چہرے تے بو سڑے کہ میری سین گل کل کیتی ہے سن میری گل تو وفا مندا رسول ہے تو یہ کلی باس تیرا سیتا ہے بطول
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بسم اللہ کرنا بھائی اب سن میری گل تو وفا بدایا چولے تن کلی باز تیرا جیتا ہے بطولے سن میری گل تو وفا بدایا چولے تن کلی باز تیرا جیتا ہے بطولے تکو جو تیرا شکریہ ہے کتنا بلند مرتبہ ہے مالک تیرا شکریہ ہے حیدر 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 بسم اللہ بابا بسم اللہ کرو زندگی دراز ہوے سلامت رہے بابا جی بابا یا غازی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی نوکر جی نوکر بابا جی نوکر جی نوکر یا غازی یا غازی بہارا دے ہے صدا بن کے پاک دارا دے تو دعا بن کے جنن شمع
دیدی زخمیاں تے کو
قتل شبیر دا لیکو چھوڑے آئے او مدیانی آمنن آئے ہاتھ بان کے آسام مجلس اج پوتر دی دعا نہ منگے دھی دی منگے جدا دھی دنیا تے آونی وقت مصلی تے بھا کے دعا منگے میرا اللہ جویں دھی دتی اے ادا کوئی نگران دے واہ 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 ماں حسین دی راضی ہوں ماں حسین دی راضی ہوں ماں حسین دی راضی ہوں جی جی نہ پڑھ بابا جی نہ پڑھ بابا جی نہ پڑھ بابا جی نہ پڑھ جی میں نہ پڑھ جی میں نہ پڑھ جی میں نہ پڑھ مصلی تے بہا کے دعا منگے میرا اللہ جی دی دتی ہے یا تا کوئی زامن نہیں دے بابا او دھیاں وڈیاں غریب ہوندیاں جنہاں دا پیٹھا کوئی نہ ہوے میں بسم اللہ کرا بابا میں بسم اللہ کرا بابا میں بسم اللہ کرا جی نو کرا بابا جی نو کرا جی نو کرا جی نو کرا بابا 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 لکھ واری پڑھا لکھ واری پڑھا مصلی تے مہا کے دعا منگے میرا اللہ جویں دھی دتی ہے تا کوئی زامن نہیں دے او دھیاں وڈیاں غریب ہوندیاں بابا کلب شاہ جی جتنے سید بیٹھے مجلس حسین خصوصاً کلب شاہ جی معافی منگ کے ایک وین پڑھدا بابا جی ایک وین پڑھدا معافی منگ کے بغیر بھراواں دے چھتری شہراں چ مریونا سوکھا بابے دا نام محمد ہوئے حویلی اپنی ہوئے بابا میں بسم اللہ کراں جی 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 بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی بسم اللہ کراں جی بسم اللہ کراں جتنیاں مڈیاں دھیاں بھیناں مجلس وچ موجود ہیں تینوں حسین دا واسطے بھیرا گھر کوئی نہ ہوے تے حویلی دا دروازہ بند رکھے جداں دشمن پر پوندا جتنے مومن آزادار خصوصاً چٹیاں ڈاڑیاں لے بیٹھن جتھے مجلس ہوئے پردے داراں نوں روکے نہیں تین حسین دا واسطہ ہی روکے نہیں بلکہ ہر دور دی دھی نوں آکھے جدا بطون دا جنازہ اٹھی وے بسم اللہ کرا بابا میں نو کرا بابا میں نو کرا بہ کے اگلا میں اگلا وین پڑھنا بس دا وین پڑھاں ماں حسین دی راضی ہوں نے بھائی میں جھوٹ مارا بچنے مرن مسلمان بتول نو ماری ائی ماریا نو دا دبیو دی قبر تے نا کھیا اٹھ وے کدی اجڑ گئی ائی واہ واہ
بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ کلم شاہ جی جدم بطون ولی دفن کیتا روندا روندا قدم تے بہ گیا اتنا رونا داڑی ہنجو نال پس گئی حسنین قدماں تے ہاتھ لا کے دن ہنے تاں اونچا نہیں رونا حسنین قدماں تے ہاتھ لا گیا دن بابا ہن تاں اونچا نہیں رونا ہن کیوں رونا ہے دروندی گل ہاتھ علی دے موجود لوٹ بتوں مرے اندے آخری بیان پڑھنا چاہتا ہوں حسین دے واسطے پوری سال اگر رومنا ہی تے سار چاہ کے میرے پاس سے ویکھیں جی میں نہ کروں میں بسم اللہ کروں علی رو گیا دا ہاتھ علی دے موجود ہیں رو بدو مر دے رے دفن کر کے جن علی واپس ولیا اج مدینے دی دوئی گلی پہ ولدیاں ہیں حسنین روک دے علی یاد آیا کہ کیوں نہ ٹر دے آدے مران نو اس گلی اچھا سنے وجڑا من ساعت ليل ونهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا.